السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور خبر شامل کرینے جناب بہاولپور توں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے مرکزی چیئرمین اپݨے تمام نال بہاولپور تشریف گھن کے ڳئے، ڈیرہ نون، اور اتھاں ملاقات تھئی انہاں دی عمران چنݨ دے نال، اور آوݨ والے الیکشن دے حوالے دے نال انہاں دی ہک کامیاب میٹنگ ثابت تھئی، جیندے وچ آوݨ والے الیکشن واسطے عمران چنݨ صاحب کوں رانا فراز احمد نون صاحب نے آکھا کہ تساں اپݨے کینڈیڈیٹ وی تیار کرو اور خود وی تساں الیکشن واسطے تیاری کرو۔ اور انہاں تمام دوستاں نے، تمام جیڑھے ایس ڈی پی دے بہاولپور دے عہدیداران ہن، انہاں تمام نے رانا فراز احمد نون صاحب کوں اے آکھیا کہ انشاءاللہ تعالیٰ اساں آوݨ والے الیکشن دے وچ بھرپور اپݨے سرائیکی وسیب وچ کوشش کریسوں کہ زیادہ توں زیادہ لوگ کینڈیڈیٹ جیڑھے او ساݙے اپݨے پارٹی دی طرفوں، ساݙے سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی طرفوں الیکشن لڑن، تاکہ village council, member village council, member panchayat committee, جیڑھا نواں سٹرکچر آئے، ایندے مطابق تمام باڈی سٹرکچر اساں کھڑا کرݨے۔ اور ایہو ہی اڳوں ونڄ تے ول ساکوں M P a, M N a, national assembly, province assembly دے اتے ساکوں سپورٹ ݙیسن۔ اے تساں ݙیکھ لیسو، ایندے اتے تساں اپݨی ورکنگ شروع کرو۔ اور انشاءاللہ نیکسٹ جیڑھی میٹنگ تھیسی، اساں ایندے تے اپݨے دوستاں دا ہک ڈسکس کریسوں کہ کیڑھے کیڑھے دوست ہن اور کیڑھے کیڑھے دوستاں کوں کنسیڈر کیتا ڳیا ہے۔ اور انشاءاللہ ٻہوں جلد ہک واضح تبدیلی آندی پئی ہے۔ اساں اس تبدیلی کوں فائدہ چاہوں۔ خبر شامل کریندے پئے ہیں بہاولپور ڈیرہ نون، مرکزی چیئرمین رانا فراز احمد نون، سرائیکستان ڈیموکریٹ پارٹی عمران چنݨ دے نال ملاقات تھیندی پئی ہے اور پورے وقف دے نال انہاں نال ڳالھ مہاڑ الیکشن دے حوالے دے نال تھیندی پئی ہے۔ آوݨ والے الیکشن دے وچ سرائیکی وسیب دے وچ S D P Saraikistan Democratic party اپݨے تمام جیڑھے عہدیداران ہن، انہاں کوں ایں ٹائم تیار کریندے پئن الیکشن واسطے۔ M N A, M P اے، ناظم، نائب ناظم، چیئرمین اور تمام سیٹاں تے، حلقیاں تے، تمام سیٹاں دی حلقے تے الیکشن لڑا ویسی۔ اور سرائیکی وسیب دے تمام دوستاں واسطے ہمیشہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی نے ہک اچھے کم دا آغاز کیتا ہے۔ اور ایں دفعہ وی الیکشن دے حوالے دے نال رانا فراز احمد نون صاحب مختلف علاقیاں دے وچ مختلف لوگاں نال ملاقات تھیندی پئی ہے رانا صاحب دی۔ اور آوݨ والے الیکشن دے وچ سرائیکی وسیب دے سرائیکستان ڈیموکریٹ پارٹی انشاءاللہ تعالیٰ ہک اچھی اور بھرپور اور مضبوط پارٹی ثابت تھی۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔